سارے موضوعاں تے ڳالھ کیتی ہے۔ ہاں۔ اے جیڑھی کالج دی تہہ دے وچ، تل دے وچ چھوہر ڄپ ڳئی ہے، اوندے متعلق تساں کیوں نہیں ڳالھ کیتی؟ ݙیکھو، اساں جب تک لیواں پاڑ حکیم دی معجون چلدی پئی ہے نا، ہاں۔ اے چھوہریں ایویں ڄپ جاݨا سر۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں اعظم درد، آپ میرا یوٹیوب چینل دیکھ رہے ہیں، سن رہے ہیں، اعظم درد آفیشل۔ اللہ پاک آپ کو سلامت رکھے، ہنستا بستا پھولوں کی طرح مہکتا ہوا رکھے۔ نماز پانچ وقت ادا کیا کریں، والدین کی خدمت کرتے رہا کریں اور ہمسایوں کا رکھیے خاص خیال۔ ہمیشہ حق کی آواز کو بلند کیجیے، سچ کی آواز کو بلند کیجیے، حق اور سچ دبنے نہ پائے۔ تو میرے پیارے پاکستانیوں، میرے پیارے بہنوں، بھائیوں، سب جو میری ویڈیوز کو دیکھتے ہیں، لائک کرتے ہیں، شیئر کرتے ہیں، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ آپ نے تھمب نیل بھی دیکھ لیا، تھوڑی سی ویڈیو بھی دیکھ لی، اور سوشل میڈیا پہ وائرل ہوئی ویڈیو آپ نے کافی مرتبہ دیکھی ہوگی۔ لیکن میں، ظاہر ہے، ہر بندہ اپنی رائے دینا چاہتا ہے۔ میں اپنے سرائیکی عوام کو کہتا ہوں، بلکہ میں سرائیکی اچ ڳالھ کریساں کہ یار، میکوں بڑا افسوس تھئے، واللہ اعلم، نماز عصر ادا کیتی ہے تے وضو نال ہی کھڑے ہیں، درود پاک دے نذرانے بھیڄیندے ہیں، سوہݨے نبی سئیں دی ذات مبارکہ دے ٹھرجے ہوئے۔ ٻہوں ہی افسوس تھئے، اتنا بے حد افسوس۔ اچھا، پہلا افسوس جیڑھا تھئے نا سئیں کہ حکیم شہزاد صاحب، حکیم شہزاد دا جیڑھا اکاؤنٹ ہے، او ماشاءاللہ ٻہوں وائرل ہے، چاچا سرائیکی دا وی وائرل ہے۔ اور سرائیکی اے ݙوہیں جیڑھے مثلاً صاحب ہن، سرائیکی قوم دے، چلو، اچھی پرسنالٹی رکھدن۔ چاچا سرائیکی وی ٻہوں مشہور ہے تے شہزاد حکیم وی ٻہوں مشہور ہے۔ یار، تہاکوں دھیاں بھیݨیں وی فالو کریندن، سݨدے پن۔ اچھا، تہاکوں لوگ فالو کریندے پن تے تساں اے جیڑھی، ہݨ میں ݙس ݙیواں، بھیݨ یکی تے نوکری پکی کیتی ہے نا، اے سرائیکی دے جیڑھے ہن نا لوگ، انہاں کوں ٻہوں ہی تساں یقین کرو مایوس کر ݙتے۔ شہزاد حکیم ٻہوں اچھا ہے، لیکن جیڑھا اے کریکٹر کیتس نا، خدا دی قسم، بالکل اتھوں معلوم تھیندے کہ یار تیݙا نا روز دا ایہو کم ہوندے۔ ڳالھ کوں تیں کوئی مثلاً ٻہوں وݙا اے تیں ڳالھ کر سٹی ہے، ہر بندہ پریشان ہے کہ یار اے اچھے بندے تھی کے تے اتنی کت خانے والی ڳالھ کیتے نے، پناہ خدا دی۔ چاچا سرائیکی دا اونویں، میں ہݨ کیونکہ زیادہ ڳالھ میں نہیں کرݨا چاہندا، بہرحال، ویڈیو دے وچ ایہو پیغام ݙیوݨا چاہندا ہمی کہ ساݙے سرائیکی خطے نے، یقین کرو، ٻہوں ہی نامور لوگ پیدا کیتے نے۔ جیڑھا اے سرائیکی خطہ ہے، سرائیکی دھرتی ہے، صدقے ونڄاں، اینے بڑے بڑے نامور لوگ پیدا کیتے نے۔ تے یقین کرو، سرائیکیاں واسطے ٻہوں ہی اے ݙوہیں شخص جیڑھا انہاں نے اے ڳالھ کیتی، کیونکہ میں ہݨ زیادہ کوئی ڳالھ نہیں کرݨا چاہندا تے میں وی انہاں ورگا تھی ونڄاں۔ بہرحال، ڳالھیں تاں زیادہ ہن، لیکن میں کرݨا نہیں چاہندا کہ میں ایویں اپݨا منہ خراب کراں، اچھی ڳالھ کائنی۔ تاں انہاں ٻہوں ہی، کیونکہ اے جنہیں دھیاں بھیݨیں ہوندین نا سئیں، یقین کرو، اے سب دیاں سانجھاں ہوندین۔ جیڑھے بندے کوں دھی بھیݨ دی سنڄاݨ کائنی، جیڑھے بندے کوں دھی بھیݨ دی پہچاݨ کائنی، او بندہ نسلی بے غیرت ہے۔ یقین کرو، اوکوں اپݨی دھی بھیݨ دی وی پہچاݨ کائنی، اوکوں اپݨی ماء بھیݨ دی پہچاݨ کائنی، نال آلے ہمسائے دی پہچاݨ کائنی، جیکوں ٻئے دی دھی بھیݨ دا احساس کائنی۔ ایسی واہیات ڳالھ کیتے نے، بیہودہ ڳالھ کیتے نے، خدا دی قسم کہ سرائیکی ایں زبان، مٹھڑی زبان، تے انہاں بڑا ہی یعنی کہ بیہودہ قسم۔ میں بہرحال قصہ مختصر میں ڳالھ کرݨا نہ چاہنا ہم، لیکن مجبوری بݨ ڳئی ہے کہ شاید انہاں کوں آئندہ واسطے تھوڑی جہیں احتیاط اے کر گھنن، تھوڑا جیہاں لحاظ کر گھنن، تھوڑا جیہاں شرم کر گھنن۔ تاں مقصد آکھݨ دا اے ہے، ساݙے ٻئے وی نینگر ہن سرائیکی خطے دے، بس میں کجھ نہیں آکھݨا چاہندا۔ ہک ٻئے وی ہن، بہرحال میں انہاں توں ویڈیو کل بݨیساں۔ تاں ٻہوں ہی افسوس تھئے کہ یار، اساں انسان ہیں، اساں سوہݨے نبی سئیں دی، ہائے ہائے، صدقے ونڄاں، امت ہیں، تے ساݙے کردار ݙیکھو یار، اساں انسانیت دی تذلیل کر چھوڑینے ہیں، انسانیت کوں اساں بالکل پامال کر چھوڑینے ہیں۔ میری ساری ڳالھ دا لب لباب تساں سمجھ ڳئے ہوسو، تاں اے ویڈیو لائک کریسو، شیئر کریسو، تاکہ حکیم شہزاد تک تے چاچے سرائیکی تک اے ڳالھ لازمی پہنچے تے معافی منگن سرائیکی قوم کنوں تے اوں ساݙی دھی کنوں، بھیݨ کنوں کہ انہاں کنوں غلطی تھئی ہے تاں غلطی جیڑھا نا میرا رب سوہݨا معاف کر ݙیندے۔ جتنی مذمت کروں تھوڑی ہے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، ہسدا وسدا تے پھلاں دی شکل مہکدا ہویا رکھے۔ نماز پنج وقت ادا کیتا کرو، والدین دی خدمت کیتا کرو، ہمسایاں دا خیال رکھیا کرو، حق سچ دی آواز بلند کیتا کرو تے ݙریے کہیں کوں نہ کریا کرو۔ ہاں بالکل، کیونکہ اے زندگی جیڑھی ہے نا، اے میݙے رب دے ہتھ اچ ہے تے موت وی میݙے رب دے ہتھ اچ ہے تے عزت ذلت دا مالک وی میݙا سوہݨا رب ہے۔ جی ہاں بالکل، حق سچ دا ساتھ ݙتا کرو تے صدقے ونڄاں نماز پنج وقت ادا کیتا کرو۔ تے اے میݙی نکی جئی عرضی نا، ایویں کناں اچ سݨدے نا، ایکوں صرف کناں تئیں محدود نہیں کرنی، ایکوں دل دے وچ جا ݙیوݨی ہے، نماز پنج وقتی ادا کیتا کرو۔